دا علم نمی اوریدی واقعی دا او خیارانو لراخ کلی فلسفه دا واقعی پا مستندو کتابنو او کراغلی دا خبر خخکار دا بخاری ابن ماجہ کی ہم راغلی دا حدیث دا سیخ کلی ذخیر دا او پا مسلم شریف کی دا سی حوال دنو او کئی گوری 410 نمبر صفحہ دا یو ورځ منبر تخیج پاک رسولا پا زبان دا پاک نبی دا کلیم دا نو دریزل اویلو آمین نبی سردارا اصحاب شلو حیران دا سلم حدا اصحاب ویل زمون دا زڑ قرارا نن منگورو عجیب شان نظار دا تاسو دریزلی آمین اویلو سنگا مونگا پوی کپدی راز چس سحن دا پاک رسول اوی زما یاران ووری جبرائیل علیہ السلام کڑی خیر دا نو پاغی باندی بما آمین ویلو خیر یو زلند و زلد دری پیر دا جبرائیل اویل حلاک دی حق کشی او چراغ لی پجل کی میاش رو جدا چی داخ کل میاش پدا سی حال کی تیرا چی دا دپکلا پات بخان دا نو بیا جبریل اویل حلاک دی حق کشنو او چپ جل کی دمور پلاری نصیب دا نو یای یو ہم پخپل جل کی ویلی دلے او د بخشش د پاره دا دخ دے توحفہ دا نو چپ موریا پلار او یا پدغدوانو ازان ان بخی پجل دا خطر دا نو بیا جبریل اویل حلاک دی حق کشنو چی اغسطی چا مخکستانا مدا چی پتا باندی درود نوی دل برا دا ایمان دا کمزوری علام دا نو دا غدری خلقو تا کڑی چا خیری دنو دا آمین وین کی سمرا درجہ دا شی بخا مخا حلاک دا دری کسان او پری ایمان لرم داوینا پخدا نو مسلمان پرو جخ پلزان جنت تنو دتلو جوڑ کا قابل دا کل مقدا نو دمور پلار نپ جلواک لدواگانی دا جنت گٹو دا پارا دا اسر دا نو ہم درود پاک پا نبی علیہ السلام ہمیش واحدا عظیمہ وظیف دا نو یو روجا او بل مر پلارو ہم درود اید جنت دا پارلو یا وسیل دا چاچی اکڑلو عمل پدی حدیث او کامیابی دا دن دنیا پکی پرتدائی نو وی زبیر سائل عمل وربان دی اکڑی بس دانچ بیان کڑی می قصدا نو وی زبیر سائل عمل وربان دی اکڑی او دا حدیث ندر تکڑی ترجمہ دا